يىللاردىن بۇيان جەنۋەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان مەركىزى ۋاشىنگتوندىكى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ دىرېكتورى روشەن ئابباس خانىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كېڭىشىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى دوكلاتىنى ئېلان قىلمىغانلىقىنى تەنقىد قىلدى ھەم مىشېل باچېلېتنىڭ خىتايدىن قورقۇپ پاسسىپلىق قىلغانلىقىنى ئەيىبلىدى. ئۇ مىشېل باچېلېتنى شەرقىي تۈركىستانغا زىيارەتكە بارماسلىققا چاقىرىپ، مىشېل باچېلېتنى 5-ئايدا خىتاينى زىيارەت قىلىش خام خىيالىدىن ۋاز كېچىشكە دەۋەت قىلىمەن. چۈنكى جازا لاگېرلىرى قۇرۇلغاندىن بۇيان، مىليونلىغان ئادەم قامالغان ۋە ئۆلتۈرۈلگەن شەرقىي تۈركىستاننى شەرتسىز زىيارەت قىلىش مۇمكىن ئەمەس، دېدى. رۇسىيەنىڭ يېقىن ئىتتىپاقدىشى سېربىيە خىتايدىن ئايروپىلانغا قارشى ئىلغار سىستېما ئالغان. شەنبە كۈنى خىتاي ھاۋا ئارمىيەسىگە تەۋە ئالتە تىرانسپورت ئايروپىلانى بېلگراد نىكولا تېسلا ئايرودرومىدا قۇرۇقلۇقتىن ھاۋاغا قويۇپ بېرىلىدىغان HQ-22 تىپلىق باشقۇرۇلغان بومبىنى قوندۇرغان. سېربىيە پىرېزىدېنتى گەرچە بۇ ھەقتە تەپسىلىي مەلۇمات بېرىشنى رەت قىلغان بولسىمۇ، لېكىن سەيشەنبە ياكى چارشەنبە كۈنى سېربىيە ئارمىيەسىنىڭ ئەڭ يېڭى ئىپتىخارىنى ئاممىغا سۇنىدىغانلىقىنى ئېلان قىلدى. خىتاينىڭ پۇل مۇئامىلە مەركىزى بولغان شاڭخەي شەھىرىدىكى قاتتىق كارانتىن قىلىش تەدبىرلىرى مۇنازىرە تېمىسىغا ئايلاندى. پۈتۈنلەي كارانتىن قىلىنغان شەھەردە كىشىلەر يېمەكلىك قاتارلىق ئاساسلىق ئېھتىياجلارغا ئېرىشەلمەي قالدى. يەنە بىر تەرەپتىن، بىر سەھىيە خادىمىنىڭ ئىگىسى خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بىر ئەرمەك ئىتنى گۈرجەك بىلەن ئۇرۇپ ئۆلتۈرگەن كۆرۈنۈشى ئاممىۋى تاراتقۇلاردا زور غۇلغۇلا قوزغىدى. فرانسىيەدىكى پىرېزىدېنت سايلىمىنىڭ دەسلەپكى نەتىجىسىگە قارىغاندا، پىرېزىدېنت ئېممانۇئېل ماكرون 28.1%، ئاشقۇن ئوڭچىل لېپېن 23.3% ئاۋازغا ئېرىشكەن بولۇپ، ھېچبىر نامزات مۇتلەق كۆپ سانلىق بىلەن سايلىنالمىغاچقا، سايلام ئىككىنچى ئايلانمىغا قالدى. ئەنگلىيە باش مىنىستىرى بورىس جونسون ئۇكرائىناغا باردى. ئۇ پايتەخت كىيېۋدا ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن كۆرۈشتى. يىغىندىن كېيىن ئىككى رەھبەر كىيېۋ كوچىلىرىنى ئايلاندى. پاكىستاندا باش مىنىستىر ئىمران خان پارلامېنتتىكى ئىشەنمەسلىك لايىھەسىنىڭ ماقۇللىنىشى بىلەن ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلاندى. ئىمران خان ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا بۇنىڭ بىر سۇيىقەست ئىكەنلىكىنى ۋە ئەركىنلىك كۈرىشىنىڭ ئەمدى باشلانغانلىقىنى بىلدۈردى. پاكىستان باش مىنىستىرى ئىمران خان ئىمپېرىيالىستىك دۆلەتلەرگە تۇتقان پوزىتسىيىسى بىلەن ئىسلام دۇنياسىنىڭ ئالقىشىغا ئېرىشتى. لېكىن ئىسلام دۇنياسىنىڭ بىر پارچىسى بولغان شەرقىي تۈركىستان مەسىلىسىدە خىتاي تەرەپتە تۇرۇپ، چوڭ ئۈمىدسىزلىك پەيدا قىلدى. تۈركمەنىستاندا 50 يىلغا يېقىن كۆيۈۋاتقان ۋە جەھەننەم دەرۋازىسى دەپمۇ ئاتىلىدىغان دەرۋىس تەبىئىي گاز ئازگىلى تەبىئىي گازنىڭ يوقىلىشى ۋە مۇھىتنىڭ بۇلغىنىشىنى كەلتۈرۈپ چىقارغانلىقى سەۋەبىدىن تاقىلىدۇ. پايتەخت ئاشخابادتا ئۆتكۈزۈلگەن تۈركمەنىستاننىڭ نېفىت ۋە تەبىئىي گازى ماۋزۇلۇق خەلقئارالىق مەبلەغ سېلىش مۇنبىرىدە دېرۋىزى گاز ئازگىلىنى تاقاش يىغىن كۈن تەرتىپىگە كەلتۈرۈلدى.